Saag saag saag. ٻيا مساڳ والا دالا هار. نه کپن نه کپن. مساڳ هار ٿي، بڪن ٿي، پوني ٿي، ڇلو ٿي. نه کپن نه کپن مون کي. رنگ وارو مساڳ ٿي ڀاڄي. اڙي نه کپن. مساڳ ٿي، مساڳ وال هار، بڪن پوني. مساڳ اٿو، هار اٿو، بڪن اٿو، پوني ٿي، ڪجل ٿي. ڏيانو ڪجهه؟ مساڳ. مفت به ڏيندوسانو، پئسا نه وٺندوسانو. مساڳ اٿو، هار اٿو، بڪن اٿو، پوني اٿو، ڪجل اٿو. ڏيانو گاڏي واڏي کلونا ڏيان؟ کپيو ڪجهه؟ مساڳ مساڳ مساڳ. اڙي نه کپن مون کي. هي گاڏي وٺو. مان گاڏي کي ڇا ڪندس؟ مان ڪو ننڍڙي ٻار آهيان. توهان کان پئسا نه وٺندم. پئسا نه وٺندين؟ ڇو؟ بس مان توهان مفت ۾ ڏئي ڇڏيندس. لاڏلا هيڏي ته اچ. پئسا نه وٺندين؟ لاڏلا هيڏي ته اچ. نه ادي نه، مان چيو مفت ۾ ڏيندس. ڇا آهي؟ خير ته آهي، ڇا مسئلو آهي؟ هي ڏس نه. ڪيو؟ ڪجهه وٺو، پئسا نه وٺندوسانو. پئسا نه وٺندين؟ نه نه. لاڏلا او لاڏلا هيڏي ته اچ. ڇا آهي؟ خير ته آهي، ڇا ٿيو آهي؟ ڪجهه ته ناهي، مان ته چوان پيو ڪجهه وٺو ادي ته مان ڪجهه ڏيان سامان، غريب ماڻهو آهيان، منهنجو روزگار ٿئي. اوهو ادي. جي. توکي خبر آ جڏهن تون هتي نه هئين نه پوء مون کي چئي پيو مساڪ وٺو واليون وٺو مان توهان کي مفت ۾ ڏيندم ۽ هاڻي تنهنجي سامهون مسڪين پيو ٿئي. نه نه ڀائي جان نه ادي نه ادي چوانس ٿو مان ته ڪجهه وٺو اسان غريب آهيون ڪجهه روزگار ٿئي. توبه توبه ڪوڙ پيو ڳالهائي. نه ڪجهه نه چيومانس. ڇا فضيلت آهي تنهنجي؟ نه نه ادا ٻارن سان بدتميزي ٿو ڪرين. نه ادا نه ڪجهه نه چيومانس مان چيو ڪجهه چيز وٺ ته ڪجهه چيز وٺ غريب آهيون روزگار ٿئي. اسان جي سامهون. نه ادا نه. نڀاڳا ڪنهن جاء جا. غريب آهيان مان غريب آهيان. ادي کي چوان پيو ته ڪجهه وٺي ڪلو نه والا سرڪي لال ڪجهه وٺي. پيو چئي مون کي مون تي مٿان لائنيون پيو هڻي مون کي چئي پيو ته توکي هر شيء مفت ۾ ڏيندم. نه ادا نه نه. ادي اجايو ڪلهه نٿڙئي نٿڙئي ڪلهه. نه ادا نه. توکي خبر ناهي منهنجي ڇا ٿيندي آ. جيڪو به ٿئي ادا مان ادي کي ڪجهه به نٿو چوان ادي کي چوان پيو ته ڪجهه سامان وٺو غريب ماڻهو آ روزگار ٿئي مهانگائي جو دور آ ڪجهه نه پيو چوان ادي کي مان ادا. سامان وٺندين ٺيڪ آ ادي کي سامان ڏيندو نه ڪو مسئلو ئي ناهي جي مان توکان سامان وتم. ادا ڪجهه وٺو سائين. وتم نه بس. ادا پئسا ته ڏيو نه. ادي کي ڏنائين نه. ها. پهريان چئي پيو نه پئسا وئسا ڪجهه نه ٿيندا. پئسا چيم نه ادا. ڀڄ هتان. هلو هاڻي رکان نه کلا هل. واپس ڏي ادا مان غريب آهيان. نه ادا منهنجو روزگار. ادي کي ڏنا ٿي نه. ادي ته پئسا ته ڏي. ادي کي ڏنا نه. مان ادي کي مڙس بس فري ۾ کايم ڳالهه ختم. نه مون کي جو تون چيو ته مفت ۾ ڏيندم اسان مفت ۾ ورتا ڳالهه. نه ادي توهان غلط ٿو سوچيو مان توهان کي ادي ادي چوان ٿو. ادا منهنجو سامان واپس ڏيو. ڇڏي ديس نڀاڳي کي هلي ڪنهن ننڍڙي ٻارن کي عيد ڪرائينداسين. مان ته ويل هيم، پئجي ويم. گهر وڃي ابي کي ڇا چوندس؟ پئسا به ڪجهه نه ٿيا آهن. ابو چوندو سامان ڪاڏي هلايو اٿئي؟ وڃ نڪتو نڪتو.